اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب ہستی شما ہمیں یہ شما عزیزان خوب ہستی بله آقا ما بله خوب آقا هستیم. ما خوب هستیم. انشاءاللہ خوب و بہتر باشید و سلامت باشید، زنده باشید و شما هم همچنین آقا. شما همچنین ممنون. سلامت باشید. خیلی خوب. زنده باشید. خواهر ازرا خاتون سلام، خوب هستی شما؟ السلام علیکم. و علیک السلام. خوب هستی؟ خانواده شما چه خبر؟ بله انا خوبند. خوش میگذره؟ خب شما بفرمایید اینجا چه نگاه میکنی؟ بله. نهار چی خوردی شما؟ من نهار سیبی زمینی خوردم. خیلی خوب. کنیز فاطمه سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. سلام آقا، منم خوبم الحمدلله. خانواده شما خوب هستن؟ آنها خوبند. داری چه کار میکنی؟ الان دارم دارم درس میخوانم. درس میخوانم. بله. نهار چه خوردی؟ من نهار برنج و عدس پالک خوردم. خیلی خوب. کشنیز خوردم. اشنی نه کشنیز تو دھنیے کو کہتے ہیں. خوب. نیاز بانو شما سلام، خوب هستی شما؟ سلام علیکم آقا. وعلیکم السلام. خانواده شما خوب هستن؟ آنها خوبند. خانواده شما چه خبر آقا؟ آنها هم خوب هستن، ممنون. خوش میگذره؟ بله خوش میگذره. شما خوش انشالله. بگذره. بله من خوش میگذرم، نه زندگی خوش میگذرم. خوبه. خوب شما بله آقا. بله. خوب شما بفرمایید دهلی از شما نزدیک است یا دور؟ دهلی دور است. بله. دهلی از شهر ما دور است. شما برای تفریح کجا می روی؟ من برای تفریح پارک می روم. شما کتاب از کجا می خری؟ من کتاب از بازار می خرم. از کتاب فروشی می خرم. بله آقا. بله. شما برای لباس دوختن به کجا می روی؟ من برای لباس دوختن خیاطی می به خیاطی می روم. به خیاطی می روم. بله. خواهر زین فاطمه سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم. خوبی شما؟ منم خوبم، ممنون. خانواده شما خوب هستن؟ بله آنها خوبن. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستن. شما گوشت از کجا میخری؟ من از گوشت فروشی میخرم. از قصابی گوشت فروشی. قصابی میخری؟ قصابی. بله. نان از کجا میخری؟ نان از من نانوایی میخرم. شما نان نمیپزی؟ بله من نان میپزم. چرا من نان میپزم. امتحان میں مت کریے گا، وہاں پہ آپشن نہیں ہوگا یہ والا. بله. بله. خب شما بفرمایید شما بله ماشین داری؟ نه من ماشین ندارم. بله. ماشین کجا میفروشند؟ ماشین کجا میفروشند؟ یعنی ماشین گاڑی کہاں بیچتے ہیں؟ ماشین در نمائشگاہ. تاکسی. در نمائشگاہ ماشین. ماشین کجا میسازند؟ ماشین در کارخانه میسازند. کارخانه میسازند. بله. سکینه سلام، شما خوب هستی؟ بله آقا، سلام علیکم. منم خوبم. خانواده شما خوب هستند؟ آنها هم خوبند. شما بله جشن تولد شما کی است؟ آقا جشن تولد من در مارچ است. در مارچ. بله در مارچ.
جشن تولد در مارچ است. چندم مارچ یعنی مارچ کی کتنی تاریخ؟ بله چندم مارچ. Tuesday, March. بله شما به جشن تولد بله خواهرتان چه هدیه میدی؟ آقا جیسے پوشاک مانند پوشاک. مانند پوشاک. بله من به جشن تولد خواهرم، من به جشن تولد در جشن تولد خواهرم بله پوشاک هدیه میدم. یا النگو گردن نه بند. بگو بله همان هدیه های گوناگونی مانند بله گردن بند النگو، گردن بند و این چیزها هدیه میدم. اینها بله میدهم. بله قاضی کجا می نشیند؟ آقا چه فرمودی؟ قاضی کجا می نشیند؟ قاضی در ایالت می نشیند. در دادگاه می نشیند. عدالت میں بیٹھتا ہے قاضی. در دادگاه می نشیند. بله دادگاه می نشیند. اشکار فاطمه خار سلام، خوب هستی شما؟ سلام آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ من خوبم، شما خوبی؟ منم خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ الحمدلله آنها خوبند. داری چی کار خانواده میکنی؟ چه خبر؟ خانواده منم خوب است ممنون. نهار نخوردی شما؟ چرا من نهار خوردم، بامه بیرنج خوردم. خوشمزه بود؟ بله خیلی خوشمزه بود. شما غذا میپزی؟ بله من خیلی غذا میپزم. شما دوست داری غذا پختن دوست داری شما؟ بله الحمدلله خیلی دوست دارم. انشالله موفق باشید. خوب عذرا بطول سلام، شما خوب هستی؟ سلام، خوب هستی شما؟ وعلیکم السلام آقا. سلام. وعلیکم السلام، خوب هستی شما؟ الحمدلله من خوبم، شما خوبی؟ منم خوبم. داری چی کار میکنی؟ دارم درس میخوانم، الان سر کلاس هستم. خانواده شما چه خبر؟ آنها هم خوبند. خانواده شما خوبند؟ آنها هم خوب هستند ممنون. شما بفرمایید شما برای لباس دوختن به کجا میروی؟ من برای لباس دوختن به خیاطی میروم. شما برای عکس گرفتن به کجا میروی؟ من برای عکس گرفتن عکاسی میروم. به عکاسی میروم. خیلی خوب. شما بفرمایید شما بله برای در باغ بهشت بله برای چیست؟ در باغ بوش میروی شما؟ به باغ بوش میروی؟ بله آقا. یک مرتبه رفتی کجا؟ دهلی؟ بله آقا. بله بگو من یک مرتبه به باغ بوش در دهلی رفتم. بله. خوب بود؟ بله آقا خوب بود. بله. شما بفرمایید شما موزه هم رفتی؟ چه فرمودی آقا؟ موزه هم رفتی شما؟ موزه نه آقا. موزه یعنی چی؟ موزه یعنی میوزیم. بله میوزیم. شما بفرمایید شما کجا درس میخوانی؟ من در اتاق مطالعه درس میخوانم. شما چه کاره هستی؟ من طلبی هستم. کجا درس میخوانی؟ من در حوزه علمیه امام حسن العسکری درس میخوانم. علمیه. شما بله بگو من یکی از طلبه های حوزه علمیه امام حسن العسکری هستم. متوجه شدی؟ یکی از استعمال بله بله آقا. بگو اشکال فاطمه متوجه شدی؟ یکی از بله من متوجه شدم. من متوجه شدم. بله خب بگو من یکی از طلبه های حوزه علمی امام حسن العسکری هستم. متوجه شدی چی نوشتم چی گفتم؟ بله میں حوزہ علمیہ حسن عسکری کی ایک اسٹوڈنٹ ہوں. اسٹوڈنٹس میں سے ایک ہوں. بلے من یکی از طلبہ حوزه علمیه
امام حسن عسکری هستم. بله شما بله کدام کتاب میخوانی؟ من شما حوزه علمی امام حسن العسکری درس میخوانم. شما من کدام کتاب میخوانی؟ حوزه علمی امام حسن العسکری هستم. بله بگو من یک بله شما کتاب کدوم کتاب میخوانی یا کدام مثلا درس میخوانی؟ بله من هر یکی از کتاب های فارسی میخوانم، یکی از کتاب های فارسی میخوانم. بله شما بفرمایید شما به مناسبت های مختلف به دیگران چی هدیه میدی؟ من به مناسبت های مختلف حلقه گلدسته وغیرہ وغیرہ میدهم. به کسی شما به مناسبت های مختلف به دیگران چه هدیه میدی؟ یعنی همه شما متوجه هستی؟ بله. شما متوجه هستید اشکر فاطمه کنیز فاطمه متوجه هستی چی نوشتم؟ بله آقا. بله. شما به مناسبت های مختلف یعنی آپ اشکر فاطمه نا ترجمه کن. بله آقا بله یعنی آپ مناسب یعنی کہ مختلف یعنی کہ دنوں میں مختلف مناسبت یعنی فنکشن مختلف فنکشن میں مختلف مواقع پر دوسروں کو چه ہدیے میں دی؟ دوسروں کو آپ کیا گفٹ دیتی کیا دیتی ہیں؟ یا فقط ہدیے میں گیری فقط؟ ویسے میں لیتی ہوں دیتی نہیں ہوں. جی مناسبت های مختلف از دیگران هدیه میگیرم. من به مناسبت های مختلف به دیگران هدیه نمیدم، از دیگران هدیه میگیرم. شما چطور از ربطول شما به مناسبت های مختلف به دیگران چی هدیه میدید؟ آقا من به مناسبت امروز معلومه دیگه شما یا نهار نخوردی یا نهار خیلی بد بود نه؟ چرا اینطور صحبت میکنیم؟ قشنگ صحبت کن. نهار خوردی؟ آقا نه. بله معلومه دیگه فهمیدم از صدای شما معلومه شما خسته هستی. شما الان بفرمایید. به مناسبت های مختلف من به دیگران علنگو هدیه میدم یا بگو مثلا یا بگو چیزهای مختلف ولی چیزهای گوناگون ماننده علنگو لباس کفش هدیه میدم وغیره وغیره هدیه میدم. کنیز فاطمه نکهت فاطمه زهران آقای زامین همه عزیزان شما متوجه شدید چطور صحبت میکنیم نیاز بانو؟ بله آقا. متوجه شدی چطور؟ ببین الان چقدر قشنگ ما چقدر راحت و چقدر قشنگ خیلی راحت بود. بله جمله بزرگی میسازیم کتنے آسانی سے کتنا اچھا بڑا جملہ بنا لیتے ہیں اشکر فاطمه. بله بگو من به مناسبت های مختلف به دیگران چیزهای مختلف یا چیزهای گوناگون مانند علنگو کفش لباس گردن بند وغیره وغیره هدیه میدم. و از دیگران به مناسبت های مختلف هدیه هم میگیرم. معلومه متوجه هستید؟ بله الان راحت اشکر فاطمه بنیاد الان ہمیش راحت ہے. بله خیلی آسان. ببین الان شما متوجه میشی جدی همه فارسی؟ بله جدا. انشاءالله که موفق باشید و التماس دعا هم دارم انشاءالله شما سلامت باشید. دعا کنید. بله خوب شما از دیگر از ربطول به مناسبت الان اینجا نگاه کن به مناسبت های مختلف دیگران به شما
به شما چه هدیه میدهند؟ چی گفتم؟ الان معنیش چی میشه کنیز فاطمه؟ الان معنیش چی میشه؟ به شما یعنی آقا دوسرے تم کو کیا دیتے ہیں؟ بله حضرت بطول به مناسبت های مختلف های و مختلف دیگران به شما چه هدیه میدهند؟ آقا گلدستی و علنگو. بله عطر هدیه نمیدن؟ بله بگو بله عطر هدیه نمیدن به شما؟ بله آقا. عطر هدیه نمیدن به شما؟ بله آقا. شما فرمودی علنگو بله خواهر زین فاطمه به من عطر هدیه داد مثلا. بله آقا. بله بگو به مناسبت های مختلف دیگران به من عطر مثلا علنگو یا بگو چیزهای مختلف یا چیزهای گوناگون مانند عطر علنگو کفش لباس هدیه میدن به من هدیه میدن به من. متوجه شدید همه شما؟ بله آقا. بله. به مناسبت های مختلف یعنی مختلف موقعوں پر مختلف فنکشنز میں دوسرے لوگ بے شما آپ کو چه ہدیے میدن کیا گفٹ دیتے ہیں؟ آپ بے مناسبت ہے مختلف دیگران چیز ہے گوناگون مانند عطر علنگو کاف و بے من ہدیے میدن. متوجہ شدی کنیز فاطمه؟ بله آقا. خوب بله خوب زهرا بطول سلام شما خوب هستی؟ السلام علیکم آقا. وعلیکم السلام خوب هستی شما؟ بله منم خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ بله آنها هم خوبند. عصر شما بخیر. عصر شما هم بخیر انشاءالله. وقت خوبی و زندگی پربرکتی داشته باشید. بله آقا شما هم همچنین. بله شما بفرمایید. بله شما به مناسبت های مختلف چه کار انجام میدی؟ بله آقا. شما به مناسبت های مختلف چه کار میکنی؟ یا چه کار انجام میدی؟ های مختلف ماننده بگو یا من بگم شما به مناسبت های مختلف یا به مناسبت های مختلف ماننده عید غدیر عید فطر و نوروز چه کار میکنی؟ نقاشی میکشم. بله بگو من به مناسبت های مختلف ماننده غدیر در غدیر من نقاشی میکشم، در عید فطر من نماز میخوانم، در عید قربان من قربانی میکنم. متوجه شدید آشکار فاطمه کنیز فاطمه و اور آگے مختلف غزل. بله. این مهمه. این مهمه. و مختلف غذا میخورم. بله و غذاهای مختلفی میخورم. این خیلی مهمه. بله آقا قزم. بله این خیلی مهمه دیگه. خب شما بفرمایید شما چیزهای مختلفی مهم یا چیزهای گوناگون ماننده لباس کفش و خودکار و مداد از کجا میخری؟ من لباس از لباس چیزهای مختلف مانند لباس و کفش و این چیزها وغیره وغیره از فروشگاه میخرم. بله شما بفرمایید شما گل هدیه میدی به کسی؟ شما به کسی گل هدیه میدی؟ نه آقا. متوجه شدی کنیز فاطمه یعنی چی؟ جی آقا. یعنی چی؟ یعنی تم نے کس کو پھول گفٹ آپ کسی کو گلدستہ دیتی ہیں؟ آپ کسی کو گفٹ دیتی ہیں؟ فلاور گل گفٹ دیتی ہیں؟ نہیں. نه من کسی گل هدیه نمیدم. بله خب آقای زمین شما هستی؟ السلام علیکم. و علیکم السلام. عصر شما بخیر. عصر شما هم بخیر. شما بفرمایید شما به مناسبت های مختلف چه کار میکنی؟ من به مناسبت های مختلفی
لباس می پوشم. لباس میپوشم و با دوستان تفریح میکنم. تفریح میکنم. برای تفریح میروم. با دوستان برای تفریح کردن. با دوستان برای تفریح کردن به پارک میروم. به پارک به میروم. پارک میروم و بله کارهای گوناگونی و کارهای گوناگون مانند بازی کردن، غذا خوردن، بله با دوستان ملاقات کردن وغیرہ وغیرہ انجام میدم یا میکنم اور مختلف کام کرتا ہوں، کھانا کھیلنا یہ خوب شما بله برای تفریح کجا میروی؟ من برای تفریح به بوستان میروم. بله شما دوست داری تفریح؟ بله آقا، من تفریح خیلی دوست دارم. بله دیگه پدر شما میبرد شما را؟ پدر شما بله برای تفریح شما را میبرد؟ یعنی چی؟ پدر شما برای تفریح شما را میبرد؟ متوجه شدی چی گفتم؟ نہیں آقا. کی متوجہ شد؟ آپ پاپا کے ساتھ جاتے ہیں واکنگ پہ؟ نہ پدر شما زہرا پدر شما آپ کے پاپا کہاں جاتے ہیں تفریح کے لیے؟ نہ پدر شما برای تفریح شمارا پرمیشن دے دیتے ہیں لے جاتے ہیں. بردان یعنی لے جانا. بردان یعنی کیا آپ اپنے بابا کے ساتھ اپنے بابا کو بھی لے کے جاتے ہیں؟ نہ پدر شما آپ کے بابا کہاں لے جاتے ہیں آپ کو تفریح کے لیے؟ یہ را جو ہے مفعول کی علامت ہوتی ہے فارسی میں. را جو ہوتی ہے مفعول کی علامت ہوتی ہے ایک طرح سے، یعنی آپ نہیں لے جاتے ہیں، آپ کے پاپا آپ کو لے جاتے ہیں. می براد بردہ نہیں لے جانا، مضارع کیا ہے اس کا؟ براد. می براد پدر شما آپ کے پاپا برائے تفریح سیر کے لیے شمارا آپ کو می براد لے جاتے ہیں؟ نہ بلے آقا نہ بلے آقا بله انشاءالله که میبرم، انشاءالله که میبرم. خب اشکالی نداره، شما ناراحت نشید کنیز فاطمه، شما ناراحت نشید، همه با هم میریم انشاءالله یک روز. انشاءاللہ. پدر شما انشاءالله. من بشن پاک میروم. به پدر شما زنگ میزنم و میگم ببین چقدر کنیز فاطمه ناراحت بود. بله غصه نخور یعنی غصے میں نہیں ہوں. غصے نخور یعنی غصہ نہ کریں. نہیں اردو والا غصہ نہیں ہے. غصے نخور یعنی مایوس نہ ہو. بے نویسی دیگه کلمہ جدید ہے، بے نویسی بلے مایوس نہ ہو. ویسے لفظی ترجمہ کریں تو کیا معنی ہوگا؟ غصے نہ خور یعنی غصہ نہ کھاؤ. غصے نہ کریں نہ کرو. غصہ نہ خور یعنی غصہ نہ کھاؤ، یعنی مایوسی نہ کھاؤ، مطلب مایوس نہ ہو. کنیز فاطمه شما غصه نخورید دیگه، انشالله میبرد پدر شما. من به ایشان زنگ میزنم، شماره شو بده، ان کا نمبر مجھے دیجیے، من زنگ میزنم. میں پاپا کبھی نہیں لے کے جائیں گے. بله من میگم میبرد. من وقتی میگم ببین از لہجه چقدر غصه میخورد، بله میں کہوں گا کہ ان کے لہجے سے کتنی مایوسی چلک رہی تھی. بله اشکال فاطمه شما برای تفریح کجا میروی؟ من برای تفریح رفته بودم به شاعر اهل بیت آقای فدوی لکھنوی. فدوی لکھنوی با شما چه ربطی داره؟ دائی ہے وہ. جدی؟ من وقتی بچه بودیم خیلی میشنیدیم تو همه جا چیز جشن. آقا من برای تفریح کردن روزی میری تفریح یہی ہوتی. ہاں میری تفریح یہی ہوتی. برای زیارت میروم. من برای زیارت میروم. بله نکات فاطمه سلام، شما خوب هستی عزیز؟ خوبی شما؟
خانواده شما خوب هستن؟ آنها خوبند. انشاءالله زندگی خوش بگذره. چه کار میکنی؟ داری چه کار میکنی؟ کون آقا؟ داری چه کار میکنی؟ شما داری چه کار میکنی؟ دانش. آپ کیا کر رہی ہیں؟ من دارم درس می خانہ. من دارم درس می خانہ. آگا آپ کا یہ کہنا کہ یہ من دارم درس می دہد. می دہم. من دارم درس می دہم. بله. خوب بله دیگه سکینه میگه من به مناسبت‌های مختلف خانه را جارو میزنم. دیگه هر روز میزنی دیگه اونه که تو آپ کو روز کرتی ہیں آپ. بله متوجه شدی چه میخواد بگه سکینه میخواد بگوید من به مناسبت‌های مختلف نظافت میکنم. ما نظافت میکنیم. دخترها دیگه ثواب خیلی زیاد میبرن. این دخترها بہت ثواب لیتی ہیں. بله دیگه خوب آج نکات فاطمه شما زبان فارسی دوست داری؟ بله من فارسی را دوست دارم. شما بفرمایید شما برای درس خواندن به کجا می روی؟ من برای درس خواندن به مدرسه می روم یا به دانشگاه می روم. خیلی خوب. آقا یہ بولیں اینجا نگاه میکنی همه شما؟ بله. هلو؟ بله. بله آقا. بله اینجا نگاه میکنی ما درس دهم خواندیم. درس سوا 10 ہم نے پڑھا تو دیکھیے 10 درس کے بعد انہوں نے بھی کیا کیا؟ انہوں نے ایک امتحان کا سوال نامہ دے دیا. اسے کیا بولتے ہیں؟ نمونہ سوال بولتے ہیں اسے. یعنی ایک طرح سے آپ کو دکھانے کے لیے اس طریقے کے سوال اس طریقے سے ہوتے ہیں. کیا ہوتا ہے ببین اسے آپ اپنے آپ کو پرکھ لیجئے 10 سوابق سے. نمونہ امتحان تشریحی. امتحان تشریحی یعنی تفصیل سے جو امتحان ہوتا ہے کتاب دوم کا. نیمے یعنی امتحان نیمے. امتحان نیمے ہاں آدھا. بله گزینه الان نگاه کنید پہلے اچھا تشریحی سوال دے رکھے ہیں انہوں نے. گزینہ یعنی جو ٹیبل. آقا ایک آپشن ان میں سے کوئی ایک آپشن. گزینه یعنی آپشن. گزینه مناسب را برای جای خالی انتخاب کنید. مناسب کیا بولا ابھی ورڈ؟ آپشن. مناسب آپشن خالی جگہ کے لیے چوز کیجئے. انتخاب کنید یعنی چوز کیجئے. تو تنہا اتاقرت تمیز نمی کنی. نہ سوال نہیں ہے. تو تنہا اتاقرت تمیز نمی کنی. تو و علی باہم تمیز می کنید. آپ اکیلی کمرے کی صفائی نہیں کرتی ہیں نیاز بانو. ہمیں شما تو و علی باہم تمیز. آپ کے لیے ہو سکتا ہے مثلا تو تنہا اتاقرت تمیز نمی کنی. تو و فاطمہ زہرا جعفری باہم تمیز می کنید. دوسری والی سسٹر باہا کا بھی نہیں یعنی دونوں ہے نا. سمر زہرا جعفری باہم یعنی ایک مل کر ساتھ. ما در یک روز در یک روز بله 3 بار غذا میخوری. معلوم ہے آشکار فاطمه یا 3 بسته غذا میخوری؟ کیا شما بله ما در یک روز ہم ایک دن میں 3 بسته غذا میخوریم یا 3 عدد غذا میخوریم یا 3 بار غذا میخوریم؟ آقا 3 بار. سے بار کے بدلے کوئی اور ورڈ آ سکتا ہے؟ عذرا بطول بار کی جگہ زہرا عذرا بطول کوئی اور ورڈ آ سکتا ہے؟ مرتبے اور دفعے. دفعہ نہیں دفعے. 6 مرتبے. 6 بار. احسن. آیا از دو چرخه به مدرسه می روی یا به دو چرخه به دو چرخه به مدرسه می روی یا با دو چرخه؟ بعد و چرخه. متوجہ شدی؟ بله آقا. بلے. تو یہ آپ امتحان ہے سمجھ لیجئے آپ کا.
آیا بله آیا با دوچرخه به مدرسه میروی که آپ سایکل سے مدرسه جاتی ہیں اسکول؟ در این جابه 10 سانتی متر کی است یا بله یا 10 کیلومتر کی است یا 10 کیلوگرام؟ 1 کلومیٹر. آغا کلو گرام. کنیز باتیں میں خیلی خوب او آسان. سوری جاوے نہیں وہ سمجھے راستہ سائیکل. بله اس پیٹی میں ہاں 10 کلو جب وہ گرام. ڈبا ہے نا ہاں اس لیے کلو گرام. بله اور کیوی پھل ہے بھائی, پھل کلومیٹر میں تھوڑی ہوگا, سینٹی میٹر میں تھوڑی ہوگا, کلو میں ہوگا. کنیز فاطمہ یہاں آپشن ہے, وہاں پہ غلطی کا کوئی نہیں ہوگا امتحان میں, ٹھیک ہے. میں یہاں ہم جاوے نہیں دیکھے تھے, دھیان نہیں دیے تھے. تو کیوی دیکھ لیتی, جا بھی نہیں دیکھے تھے تو. آیا آن آغا پزشکاس آن آغا پزشکاس و دوستمرا یا آن آغا رفتگار است و دوستمرا معاینه میکند یا آن آغا نقاش است و دوستمرا معاینه میکند. پزشک کیوں, پزشک صحیح کیوں ہے؟ کیونکہ آگا معائنے چیک کرتے اس کا دوست کو چیک اپ کرتے. بله احسنتن. اب آغا زامین ہم ہستن, بله احسنتم کہوں پھر تو, ورنہ احسنتن نہ کہتا میں. بله آغا زامین ہم ہستن احسنتم. خوب متوجہ شدی چی گفتم؟ بتائیے کیا کہا؟ کیونکہ اگر سننا اس کے لیے آتا ہے نا مونس کے. ہاں اگر آپ سب لیڈیز ہوتی تو میں احسنتن نہ کہتا, لیکن اور اس آغا میں بھی زامین زامین بھی ہیں, مرد بھی ہیں, تو پھر مرد کی ضمیر آئے گے. سب کے لیے پھر مرد کی ضمیر آئے گی کیونکہ ایک مرد ہے ان میں. بھلے آن آغا پزشکاس تو کیسے پتہ لگا ڈاکٹر ہے, کیونکہ وہ معائنہ ڈاکٹر کرتا ہے, جھاڑو والا تھوڑی, جھاڑو والا تو جھاڑو پھیر دے گا. پھر یو پی والی در کلاس شما چه کسانی اینک دارند؟ چرا چه کسانی, چه کسانی چه کسی کیوں غلط ہے؟ کیونکہ آگے جمع نا آگا مطلب چونکہ نون دال ہے, چونکہ نون دال ہے. در ازربتون شما گرسنه هستی داری غذا میخوری؟ چه کسانی هایی نه آقا من در کلاس هستم. نه معلوم نیست شما. بله شما در کلاس نیستی شاید. چرا صبح نمیگی در کلاس شما چه کسانی, چرا چه کسانی, چه کسانی کیوں؟ آپ کی کلاس میں کتنے ازربتون چه کسانی, ان 3 آپشن میں سے چه کسانی ٹھیک کیوں ہیں؟ آقا کیونکہ وہ ایک سے زیادہ کے لیے ہے نا, کیونکہ یہاں نون دال آیا ہے. بلے بھلے کیونکہ چیکسی تو واحد کے لیے ہیں. اور بھلے اب چیزوں کے پاس تھوڑا ہی چشمہ ہوتا ہے, انسانوں کے پاس ہوتا ہے, اس لیے چیز ہائی تو نہیں ہو سکتا. ورنہ در کلاس شما چه چیز ہائی اینک دارن, آپ کی کلاس میں کون چیزیں چشمہ رکھتی ہیں؟ چیزیں تھوڑے چشمہ رکھتی ہیں, انسان رکھتے ہیں. بلے آقا یہ کیا نمبر کا سوال تھا؟ 3 نمبر کا, 6 نمبر کا. منٹ کتنے تھے اس میں؟ 3 منٹ میں کرنا تھا یہ. آگا ہم لوگ کو کتنے مارکس ملے؟ جملے بسازید, جمله بسازید. علاوه بر بگو, علاوه بر بگو. ہمیں شما میتونیم جمله بسازید. آپ میں سے ایک کہہ سکتی ہے من علاوه بر غذا پختان نان ہم میپزم, یعنی میں کھانے کے علاوہ روٹی بھی پکاتی ہوں. آپ میں سے ایک کہہ سکتی ہیں من علاوه بر جارو زدان ظرف ہم میشویم, میں جھاڑو لگانے کے علاوہ برتن بھی دھوتی ہوں. بلے من علاوه بر درس خواندن کارهای خانه را هم انجام میدم, میں درس پڑھنے کے علاوہ گھر کے کام بھی انجام دیتی ہوں. بلے من علاوه بر غذا پختن غذا ہم میخورم, میں کھانا پکانے کے علاوہ کھانا کھاتی بھی ہوں. بلے من علاوه بر غذا خوردن چائے ہم میخورم, میں کھانا کھانے کے علاوہ چائے بھی پیتی ہوں. دیکھیں کتنے جملے بن گئے, متوجہ ہستی بولے آگا جی. بر کھانا کارکردن من علاوه بر کارکردن در خانے درس ہم میدہم, پڑھاتی بھی ہوں. قرار دادن, قرار دارد کا سوالیہ جملہ بنانا ہے. مثلا شما بگید مثلا فرودگاه امام خمینی در کجا قرار دارد, سوالیہ. امام خمینی ایئرپورٹ کہاں پر موجود ہے, تو آپ کا فرودگاہ امام خمینی
در تہران قرار دارد، در تہران ایران قرار دارد، تہران میں. یا آپ کہہ سکتی ہیں بھلے لکھنؤ کجا قرار دارد؟ لکھنؤ در ہندوستان در اتر پردیش قرار دارد. بھلے بستر مغرب روستائی ما قرار بھلے دارد. بھلے بھلے چی فرمودین؟ بیشتر مزرعه مغرب روستائی ما قرار دارد. غلط دا اکثر کھیت ہمارے علاقے میں ہیں بھلے در منطقے میں. تو یا آپ شما بگید تاج محل در آگرے قرار دارد. گوناگون سے مسافرت میکنم سے جملہ آپ کا یہ ما کیونکہ کنیم ہے نا اس میں جمع بنائیں گے ما بھلے بے منطقہ ہے یہ گوناگون مانندے جوگی پورا لکھنؤ سمانے و جو مثلا کانودر حسین ٹیکری وغیرہ وغیرہ مسافرت میکنیم. اگر شروع میں کیا بولا آپ نے؟ بے منطقہ گوناگون، بے منطقہ گوناگون علاقے مختلف علاقوں جیسے جوگی پورا بگرا بھلا پلا پلا جہاں مسافرت کرتے ہیں جاتے ہیں. متوجہ ہستی؟ بھلے زیارت کردن کشور ہائے گوناگون مسافرت میکنیم. خاندار من در مثلا بگید من مهندس هستم و در اداره کار میکنم ولی مادرم خاندار است. میں مثلا انجینئر ہوں آفس میں کام کرتا ہوں لیکن میری ممی تھانے دار ہیں، ہاؤس وائف ہے. جی بھلے خاندار تھانے دار نہ کہیے گا بھلے میان سال. بھلے بیگو مثلا انجا بھی نویسی انجا میان سال یعنی میان سال یعنی نہ بوڑھا نہ جوان. بھلے بیگو مثلا من جوان هستم ولی برادر بزرگم میان سال است مثلا، یا پدرم میان سال است. من نوجوان هستم ولی پدرم میان سال است. وناکا احمدی میان سال است. آگاہی احمدی میان سال است. این آقا آن آگاہی احمدی میان سال است. تو اتنا چھوٹا جملہ تھوڑا بنائیں گے اب تو آپ کو بڑے بڑے جملے بنانے چاہیے. بھلے بیگو بھلے بیگو مثلا من در حوزه علمی امام حسن عسکری درس میخوانم، بیشتر طلبه نوجوان هستند ولی آقای مثلا فلان میان سال است. مثلا میں حوزه علمی امام حسن عسکری میں پڑھتی ہوں، وہاں پر اکثر طالب علم نوجوان ہیں لیکن فلاں صاحب میان سال ہیں. بھلے ہنگام یعنی کسی کام کو انجام دیتے وقت. من ہنگام مسافرت کردن مثلا بے زیارت وسائل ضروری بس باہم می برام، یا مثلا وسائل گوناگون مانند لباس کاپشنو می وغیرہ می برام. میں سفر کرتے وقت فلا فلا چیز لے کے جاتی ہوں ساتھ میں مثلا یا لے کے جاتا ہوں. ارتفاع بیگو مثلا بیگو طول خیابان مثلا کسی خیابان سڑک کا نام لیجئے یا کسی جگہ کا بھلے یا کسی کا کئی مثلا طول آن مثلا یا بگید من مثلا بے منطقہ ہے کوہی سفر کرتا. میں نے پہاڑی علاقوں میں سفر کیا، یہ کوہ دیدم کے طول آن 1 کلومیٹر بود. ایک پہاڑ دیکھا کہ اس کی لمبائی 1 کلومیٹر تھی، وہ ارتفاع آن 100 میٹر بود مثلا یا 100,000 میٹر بود. اگر دیکھا تو کیسے بنایا آپ نے؟ جی پھر سے بنا دیجیے. اگر دیکھا کاہے کا آپ نے بولا نا کہ میں نے ایک پہاڑ دیکھا. ہاں بیگو من بے منطقہ ہے کوہی یا بے منطقہ ہے کوہی سفر کردم. میں نے پہاڑی علاقے کی طرف سفر کیا، وہ یہ کوہ دیدم من میں نے پہاڑ دیکھا وہاں من آنجا یہ کوہ دیدم کہ طول آن 1 کلومیٹر بود و ارتفاع آن 1000 میٹر. میں نے وہاں پہ ایک پہاڑ دیکھا جس کی لمبائی 1 کلومیٹر تھی اور اونچائی 1000 میٹر یا 10,000 میٹر 20,000 میٹر. ارتفاعات مثلا 20,000 میٹر بود. متوجہ شدی؟ بلے آگا جلدی تھوڑا سا آوردن
جملہ بنانا ہے مصدر کے ساتھ. آپ کہیں شما برائے آوردن مثلا وسائل خانگی بے کجا می روی، آپ گھر کے سامان لانے کے لیے کہاں جاتے ہیں؟ بلے من برائے آوردن وسائل خانگی بے فروش کا می روام. آوردن مصدر بنانا جملے سے. ہر روز من ہر روز بعد از خوردن شام چند دقیقے بلے تقریر راہ می روام. من رات کو کھانا کھانے کے بعد روز کچھ منٹ ٹہلتا ہوں. پس از بھی ایسے ہو جائے گا. من پس از خوردن نہار چند ساعت استراحت می کنم، میں لنچ کرنے کے بعد کچھ گھنٹے آرام کرتا ہوں یا کرتی ہوں. صحیح سمجھ میں آ رہے ہیں نا جملے اشکار فاتح میں؟ بلے آقا. کنیز فاتح میں کجا رفتن، اشکار فاتح میں کجا رفتن؟ ہاں آگے ہمارے لیفٹ ہو گئے تھے ہم بیچ سے. چرا میگی ہاں بیگو بلے بلے نہ اردو صحبت نہ کن الان. اب آپ لوگ اردو نہ بولا کریں، کوشش کریں کہ ہر بات ہم فارسی میں بولیں. بلے ضمیر ہے گسسترا، ضمیر ہے گسسترا بے پیوستے و پیوسترا بے گسستے تبدیل کنید. منٹ ہے نمبر ہے 4 اور بلے منٹ ہے آپ کے پاس 4 نمبر ہیں 4. کیا کرنا ہے؟ گسستے یعنی ضمیر منفصل جدا ضمیروں کو پیوستے کرنا ہے، ملانا ہے، اور ملی ہوئی کو جدا کرنا ہے. مثلا شلوار آنہا جو ہے وہ گسستے ہے، تو کہیں شلوار شان. دم پائیے تو دم پائیت. انگشتر تار یہ متصل ہے تو انگشتر شما. معلم او کا معلمش. شامپویت تو بستگانش. شہر ماں. بھلے اس سوال میں تو سب کے 4 نمبر ہیں بھائی. اشکار فاتح میں متوجہ شو دی؟ بلے آقا. زامین شما چرا صحبت نمی کنی زہرا؟ بلے آقا. بے پرسشائے زیر پاسخ کامل. بے پرسشائے زیر پاسخ کامل نیچے کے سوالوں کے مکمل جواب. آیا شما در تعطیلات مسافرت نمی کنید؟ چرا در تعطیلات مسافرت می کنیم. بلے آقا. می کنید کا جواب میں ماں آئے گا نا. بھلے ماں مسافرت می کنیم. مادران ماں. بھلے مادران یعنی ممیاں. کیا کہوں ممیاں؟ مدر. ممیاں لباسای چروترا چکار می کنن؟ ممیاں سلوٹ والے لباس کا کیا کرتی ہیں؟ اتو میزنن. مادران لباسای چروترا اتو میزنن. بھلے یہ بڑے شریف ہیں اردو کی کتاب. یہ والی فارسی کتاب والے لوگ بہت شریف ہیں جو یہ سمجھ رہے ہیں کہ ممیاں پریس کرتی ہیں. اب زمانہ بدل گیا ہے، اب کان پہ لگاتی چل. بھلے میوے فروش درست گفتم نہیں. بلے لگانے سے مطلب ہاتھ لگانا نہیں ہوتا. میں نے یہ نہیں کہہ رہا کہ مارتی ہیں. مثلا ممیوں کا تو گھورنا ہی کافی ہوتا ہے. ہاں تو ہاتھ لگانے میں کون سا اشکال ہے؟ ٹھیک ہے وہ میوه فروش بچه چیزی میوه هرواز میکند. میوه فروش بچه چیزی میوه هرواز میکند. میوه فروش با ترازو. ازربتول شما جواب نمیدی؟ زهرا ازربتول شما چرا جواب نمیدی؟ آقا من جواب میدهم. ازربتول جواب نمیدی؟ بلے آقا. چرا جواب دے بگو. شما بفرمایید میوه فروش با چه چیزی میوه هرواز میکند؟ بله نیستی شما. میدونم شاید شما نیستی، معلومه. آقا با ترازو آئے گا نا. بله دیگه میوه فروش با ترازو میوه هرواز میکند. تو در رستوران چه کاره ای؟ تو در رستوران چه کاره ای؟ بگو من در رستوران مہماندار هستم. میں ریسٹورینٹ میں ویٹر ہوں مثلا. بله کیفه برادر تان چه رنگی است؟ ازربتول کیفه برادر تان چه رنگی است؟
کیف برادر من سیاس بله چی فرمودی؟ برادرم سیاه رنگی است. بله مشکی است یا بله. شما بچه کسی همسین هستید؟ من با دوستم همسین هستم. من با دوستم با مثلا من با دوستم اشکار فاطمه مثلا همسین هستم. ما آئے گا نا. بله ما با دوست من اشکار فاطمه همسین هستیم مثلا. جایگزین رو تبدیل کنی. نمبر ہے 6 اور منٹ ہے 4. در این فروشگاه 4 صندوقدار کار میکنند. اس دکان میں اس مال میں 4 کیا کہتے ہیں وہ جو صندوقدار یعنی وہ ریسیپشنسٹ جی جو وہ حساب کتاب کرتے ہیں نا وہ اے ٹی ایم وغیرہ سے لائیے ایک پیسے مینیجر آ گا. نہیں مینیجر نہیں مینیجر نہیں ریسیپشنسٹ جو اس پہ بیٹھے رہتے ہیں. ہاں مال پہ آج کل مال پہ لڑکیاں زیادہ بیٹھتی ہیں. جب آپ وہاں سے چوز کر کے چیزیں اس میں وہ جو ہوتا ہے اس میں بھر لائیں گی تو پھر وہ اس پہ مشین میں نکال کے آپ سے حساب کتاب کرتی ہیں اسے صندوقدار. ٹھیک یعنی چی می ضربت البیش صندوقدار یعنی چی یعنی ریسیپشنسٹ. بله الان این در این فروشگاه 4 صندوقدار کار میکنند. اب یہاں پر فروشگاہ کی جگہ لگا دیجئے مغازے. در این مغازے 4 خیاط لباس میدوزند. بله الان اینجا نگاه کن. در این کلاس 12 طلبه درس میخوانند. کنیز فاطمه متوجه شدی؟ خیلی راحت. ببین چقدر راحت. در این مغازه در این فروشگاه 4 صندوقدار کار میکنند. در این مغازه 4 خیاط لباس میدوزند. کیونکہ لباس خیاط اور لباس کا وہ جو تعلق ہے سینے سے ہے اور کلاس کا درس پڑھنے سے ہے. کلاس کا تعلق پڑھنے سے ہے. در این کلاس 12 طلبه یہ مت کہنا کہ 12 طلبه کار میکنند. 12 اگر یہاں پہ ہاں بھی نہیں آئے گا نا. بھلے جمع کے لیے ہاں بھی نہیں آئے گا. در کلاس بھلے در این کلاس 12 طلبه درس میخوانند. طلبه ہر ایک کہہ سکتے کیونکہ 12 گنتی موجود ہے. اب اس کو جاوازہ کرنے ما در تابستان لباس ہے نازک می پوشیم. ہم گرمیوں میں باریک لباس ہے نازک یعنی باریک کپڑے پہنتے ہیں. اب یہاں لکھیے ما در زمستان ژاکتو لباس ہے زخیم می پوشیم. ما در زمستان ژاکتو لباس ہے زخیم می پوشیم. ہم سردیوں میں جیکٹ اور موٹے کپڑے پہنتے ہیں. مانو تو در آب خنک. آب خنک ٹھنڈا پانی. خنک یعنی ٹھنڈا. مانو تو در تابستان آب خنک می نوشیم. نہ مانو تو در تابستان آب خنک می خوریم. یا میں اور تو گرمیوں میں ٹھنڈا پانی پیتے ہیں. علانی جانی کا کنیت نمبر کتنے ہیں 9. ٹائم کتنا ہے 9 منٹ آپ کے پاس. لیکن آپ کے پاس نہیں, آپ کے پاس 1 منٹ ہے. ہفتاد والے صحیح جملہ ہے زیرہ بے نویسی. نیچے جملے غلط ہیں ان کو صحیح کیجئے. ہفتاد میلیون نفرہ در ایران مسلمان ہستند. غلطی کیا ہے؟ اگر ہاں کی عدد کے ساتھ عدد اگر بیان ہو تو معدود جمع نہیں آتا. عذرا بطول زہرا سامین اشکار فاطمین کنیز فاطمین. ده منهای 5 ده منهای 5 مساوی است با 5. از غلط با 5. ما تابلو کلاس ما را پاک میکنیم. ہم کیا غلطی ہے یہاں پہ؟ کلاس مان. بھلے جب ایک جگہ یہ ایسی آ گئی تو اسی جیسی ضمیر پھر ایک منفصل نہیں آ سکتی, ملا کے آئے گی. کلاس مان ما تابلو کلاس مان را پاک میکنیم. متوجہ شدید اشکار فاطمہ کنیز فاطمہ کیا کہنا چاہ رہے ہیں یہاں؟ بتائیے اشکار فاطمہ ایک جگہ ضمیر آئی تو دوسری جگہ نہیں آ سکتی. نہیں آئے گی, دونوں جگہ آ سکتی ہیں لیکن ایک جگہ منفصل تو اگلی جگہ متصل آئے گی. متوجہ شدی اشکار فاطمہ رکھ دیگے.
بلے آقا. ازربت الشما کنیز فاطمہ متوجہ شدی؟ بولے آگا ایک اور بار بتا دیجیے آگا یہ والا. یہ کہنا چاہ رہے ہیں دیکھیں یہاں پہ ما تعبدو ہم اپنے کلاس کی، ہم اپنے کلاس کی، یا تو اپنے کلاس کی، یا وہ اپنے کلاس کی، ایسی اس طریقے کی اگر آتی ہے تو اس کے لیے پہلی ضمیر منفصل آ گئی تو دوسری متصل آئے گی، منفصل نہیں لا سکتے. یہاں پر اس کی ماں کی متصل ضمیر کیا؟ مان، کلاس مان. تو یہاں پہ یہ آئے گا ما تعبدو کلاس مان را پاک می کنی، منفصل نہیں لا سکتے، یہاں ضمیر الگ والی ملائی والی لائیں گے ضمیر ملا کر. دوست تو السعید کوچی کاسٹ، کیا پرابلم ہے یہ بتائیں گے اس میں. عذرا بطول اور نکھات اور خواہر ذہین فاطمہ سکینہ آپ لوگ بتائیں. دوست تو السعید کوچی کاسٹ. دوست سعید تجھے کو Kuchiktaras. عذرا بطول شما مشغول هستی نه؟ نه آقا من در کلاس هستم. پس چرا نمیگی من از شما پرسیدم. دوست تو از سعید کوچیک است، چی اشتباس کیا غلط ہے؟ آقا کوچکتر. بلے دوست تو از سعید کوچیک تار، کیونکہ دو کا مقابلہ ہے نا، تیرا دوست اور سعید. دوست تو از سعید کوچیک تار است. بل ازربتون شما الان جواب بدی، اگر مصروف هستی بگو، من از شما نمی پرسم، و اگر شما مشغول نیستی پس جواب بده. من در کلاس هستم. جواب بده. این کلاه آبی و صورتی هستند. آگا ہست آئے گا. آقا ہست آئے گا یہاں پہ. این کلا آبی و صورتی ہست. بله این کلاه آبی و صورتی است. این کلاه آبی و صورتی است. آگا ہم کچھ اور سوچ رہے تھے. کیا بتائیے؟ ان کلا ابھی یا صورت یا کیا پوچھ رہے تھے حکینہ؟ ابی صورتی ہستن. نا این کلاه آبی و صورتی است، کیونکہ کلاه ایک ہے نا. بلے آگا نہیں ہے نا. آرائشگرها با قیچی موی مارا کوتا می کنیم. کیا پرابلم ہے اس میں؟ می کنند. بلے می کنند. یہ برائے پاسخ زیر نیچے کچھ جواب ہیں، یہ ان کے لیے مناسب کوشچن لکھنے ہیں. نمبر ہے 10، منٹ ہے 8. برادر آنا در ایران زندگی می کند، ان کا بھائی ایران میں رہتا ہے. برادر آنا برادر آنا در کجا زندگی می کند؟ برادر آنا در ایران زندگی می کند. نمرہ امتحان. میرے امتحان کے نمبر 19.5 ہیں. تو نمرہ امتحان چند است؟ نمرہ امتحانات، نمرہ امتحانات چقدر است یا چند است؟ بله چند است. بگو بله عذرا بطول بگو نمرہ امتحانات چند است؟ نمرہ امتحانات دیو نیم. نواز دے نواز دے کیا ہوتا ہے؟ نوادو سوری نوز دے و نیم. نوز دے یعنی 19 19.5. نوز دے و نیم 19.5. نواز دے کیسا؟ 20 میں سے 19.5. ما امروز ماشین قرمز میخریم. شما امروز ماشین نہیں، شما امروز چرنگی میخرید. شما خرید. شما امروز ماشین چرنگی میخرید. ما امروز ماشین قرمز میخریم. مسلمانان در یک روز 5 بار نماز میخوانند. مسلمان چند بار نماز میخوانند. ہر روز چند بار نماز میخوانند. مسلمانان ہر روز چند بار نماز میخوانند. مسلمانان در یک، یا سوال ایسے ہوگا مسلمانان در یک روز چند بار نماز میخوانند. مسلمانان در یک روز 5 بار نماز میخوانند. عذرا بطول شما اینا بگید. در چمدان من بروس کتاب و عطر است. میرے لگیج میں بروش یعنی وہ کنگا بروش والا کتاب اور عطر ہے. اس کا سوال کیا آئے گا؟ در چمدان شما چه چیزی وجود دارد؟ نہیں چه چیزی نہیں، چه چیز ہائی جمع ہے نا. در چمدان شما، در چمدان شما یا در چمدان تو چه چیز ہائی وجود است.
تو آپ کا ادھر چمادن من بروس کتاب و عطر است. جدول زیرہ کامل کنیس نمبر ہے 7.5 منٹ ہے 4. من اندازے میگیرم، تو اندازے میگیری، تو اندازے میگیرم، ما اندازے میگیری، ما اندازه میگیرید، آنها اندازه میگیرند. می پوشی، من می پوشم، تو می پوشی، او می او پوشد، ما می ما پوشیم، شما می میپوشیم، شما پوشند. میپوشید، آنها میپوشند. من برمیدارم، من برمیدارم، تو برمیداری، او برمیدارید، او برمیدارد. برمیدارد، ما برمیداریم، شما آنها برمیدارید، برمیدارند. آنها برمیدارند. بھلے سب سے الان آسان. چقدر ماندے؟ ابھی بہت رہ گیا. نہ بس تھوڑا سا رہ گیا، تھوڑا سا رہ گیا ہے، کیونکہ ابھی دیکھیں یہ 10ویں درس سے نیم امتحان کا کوشچن ہے. یہ ہوم ورک ابھی 11ویں درس کا آگے ہے، وہ کر کے لائیے گا کل کو. کل پھر یہ مت کہنا کہ آپ نے نہیں کہا تھا. کر کے لانا پریکٹس. اگر ایک چیز دے دیجیے، نہیں یا تو دونوں میں سے. چلیے یہ کر لائیے گا پہلے، مگر یہ تو میں نے اب کراسا ہی دیا نا. آئیے ٹھیک ہے، اگر پہلے کل وہ کر کے لے کے آ جائیں. جملہ ہے زیرہ، نیچے کے جملوں کو با توجہ میں واضح داخل پرانٹیز میں جو یہ لفظ ہیں ان کے ذریعے سے ان جملوں کو تبدیل کرنا ہے. شما حولے و مسواکرہ بھی دوست می دہی، آپ تولیہ اور بروش اپنے دوست کو دیتی ہو. تو اب یہاں کہیے دیتی ہو لیتی ہو. شما حولے و مسواکرہ از دوستت می گیری، کیوں گرفتن کے ساتھ از آئے گا، یہ بے ہٹ جائے گا می گیری. شما در مدرسے ما طلب عید، آپ ہمارے مدرسے میں اسٹوڈنٹ ہیں، تو آپ ماضی قریب ہے. شما در مدرسے ما طلب ہستید. مریم یک پرستار لبنانی است. اگر یہ کیسے کہ آپ نے سیکنڈ والا شما در مدرسے ما طلب عید، شما در مدرسے ما طلب ہستید. مریم ایک مریم یک پرستار پرستار اہل لبنانی لبنان است. است. مریم یک پرستار اہل لبنان است. اہل لبنان است. بله. شما در مغازه لباس فروشی، لباس بچگانی می فروشید. آپ کپڑے بیچنے کی دکان میں بچوں کے لباس بیچتے ہو، تو آپ کہیے شما در مغازه میوه فروشی، میوه می فروشید. بلے. مرتب، یہاں پہ مرتب کرنا نمبر 4.5 منٹ 5. کلاس درمی آوریم کاپشنمان گاہی را ما، کیا کرنا ہے؟ ما گاہی، بلے ما گاہی کاپشنمان را. کاپشن در کلاس در کلاس ماں، بلے کلاس ماں گاہی کاپشن مان را درمی آوریم. ماں یہ مسئلہ کلاس ماں در کلاس میں گاہی کاپشن مان را. اگر کلاس ماں نہیں آئے گا، جی کلاس ماں نہیں غلط. یہاں پہ در ایک اور ہونا چاہیے تھا. در ماں گاہی کاپشن مان را در کلاس، کاپشن مان را گاہی در کلاس در می آوریم. ہم کبھی اپنی جیکٹ کو کلاس میں اتار دیتے ہیں. تو در ایک اور ہونا چاہیے تھا. گل ہمسرش حسین زیبا ہدیه میداد به یک. اپنی حسین یہ گل، یہ گل زیبا، یک گل زیبا به همسرش هدیه میدهد. بازار عید میکنند مردم خرید و فروش. هنگام عید مردم در بازارها خرید و فروش میکنند. مردم ٹھہر کے دلا سکتے ہیں نا جی، مردم در ہنگامی ہاں مردم در ہنگام عید در بازارها. نہیں مردم در ہنگام عید نہیں، مردم ہنگام عید در بازارها خرید و فروش میکنند. جملہ ہے زیرہ بخوانید و جدول را کامل کنید. نیچے کے جملے پڑھیے، جدول کو کامل کرنا ہے. مادرم ہر روز غذا می پزد، میری ممی روزانہ کھانا پکاتی ہے. ایشان غذاهای لذیذ می پزد. ایشان احترام کے لیے ہیں، دیکھیے وہ مزیدار کھانا پکاتی ہیں. برادران و خواہرانم، میرے بھائی اور بہنیں غذائے گوناگون می خورند، مختلف کھانے کھاتی ہیں. جی
ये क्या किया आपने? नहीं है अभी कुछ नहीं, जुमला पढ़ना है तीनों बस। पहले आना लिबास हाई बा रंग हाय सफीद आबी मी पूछन वो साहब लिबास हाई बा रंग हाई सफीद वो सफीद आबी नीले और सफेद रंग के कपड़े मी पूछन पहनते हैं। तो ये जुमले मोहतरमाने लिखना है, इनमें से उसका रंग लिखना है और जमात लानी है। ये रहा एहतराम ईशान गज़ाए लजीज मी पसद मादरा मारूज गज़ा मी पसद ईशान। इनमें से ये करना है, तीन जुमलों में से, इन तीन जुमलों में से ये करना है कि इनमें से एक जुमला एहतराम वाला है, वो यहाँ लिख देना है। रंग वाला जुमला कहाँ है? रंग वाला ये है जुमला, रंग है मुख्तलिफ, वो यहाँ लिखना है। और लिखना क्या है? बस रंग क्या, नहीं रंग यहाँ पे कौन सा जिक्र हुआ है वो यहाँ लिखना है। यहाँ पे सफेद और आबी जिक्र हुआ यहाँ लिख देना है। और अलिफ नून से यहाँ पे इन तीन जुमलों में अलिफ नून से कोई जमा बना है तो यहाँ लिख दो, बरादरान व खहरान, यहाँ लिख दो। गुज़ी ने सही का इंतखाब कुनी, सही ऑप्शन चूज कीजिए। निशान इजाफत दर असायमन चीज, असायमन में इजाफत की निशानी क्या है? या चंद दरसद मर्दुम ईरान, मुसलमान के कितने परसेंट लोग मुसलमान हैं ईरान के? 92% दरसद, 92% मर्दुम ईरान, वो ये गलत है, 92% गलत है। बेखारे पिदर चेमिगुई, बेखारे पिदर पापा की बहन को क्या कहते हैं? अम्मे। आया नजारा दरो पंजरे नहीं साधन, क्या बड़ई दरवाजा और खिड़की नहीं बनाते? चरा, क्योंकि निगेटिव है ना, चरा मी साधन। अदद ये बयान करना कितना है बताइए? 4 मिलियन दवाज दे, 4 मिलियन दवाज दे। पहले जी आन दुख्तर कीस खारजादे आमस, वो लड़की कौन है? वो खारजादे आम मेरे बहन की बच्ची है, भांजी है ना। ये कि उसी बात उसको खूबसूरती तो पूछना कौन है? मोहम्मद चेचीजी दारा ईशान जवाब नहीं, गलत है। ईशान किताब दारत आयत आयुषुमा बरायुषुमा हिदिये में आवरत, क्या आपके मामू आपके लिए गिफ्ट लाते हैं? ना हिदिये ने भी आवरत, चरा नहीं चरा है ही नहीं यहाँ पे। चरा के बाद पॉजिटिव आता है। 9 नंबर, ये नंबर कितने हैं? 100। ये सब कर लिए। कल को इंशाल्लाह आप लोग 11वें दर्स का जो हमने पढ़ा है उसकी ये है तमरीन। वसल्लल्लाहु अलैहि वसल्लम।